الصلاة والسلام على سيد الانبياء والمرسلين. سيدنا وسندنا ونورنا ونور اولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا محبوبنا ومطلوبنا ومقصودنا وموجودنا وماوانا وملاذنا ومولانا محمدا عبده ورسوله. اما بعد، فاعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد رضي الله عن المؤمنين اذ يبايعونك تحت الشجرة ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا وحبيبنا وطبيبنا ومولانا محمد وآله وأصحابه وأهل بيته أجمعين. جيڏو تنهنجو نام نباجهه به اوڏي ئي مڱان. ريت ڀيري ٿوڻيين تون ڇپر تون ڇانو. ڪو ڄاڙو ڪهان توکي معلوم سڀ ڪي. جيڪي منجهه جهان ستاري تڳن تنهنجي. لطف ساڻ لطيف چئي تو در ڪمي ڪان. عدلي پڄان آئون ڦيرو ڪر ڪو فضل جو. ساهڙ جي مون سرتيون آئون ڏسو سڀوئي. سک ٿي سمهي ڪان ڪا ور پاسو ڏيئي. مون کان اڳي ئي آئون گهڙو سڀ گهڙا کڻي. اي بلبلان گل چئي گلزار احمدي. صلو علی محمد وآل محمد. بلند آواز سان درود پاڪ. صلي الله عليک يا رسول الله وسلم عليک يا حبيب الله. عشق محبت سان صلي الله عليک يا رسول الله وعلى آلک واصحابک يا رحمت للعالمين. الله تعالي جل شانه وحده لا شريڪ رب مالڪ و خالق و ڪريم رحيم ستار العيوب غفار الذنوب لم يلد ولم يولد ان رب ڪريم جي ذات پاڪ جي اسان ۽ توهان سڀني تي ڪروڙها احسان فرمائي سيد المرسلين خاتم النبيين سيد عرب والعجم حضرت محمد مصطفيٰ احمد مجتبيٰ سرور اصفياء صلي الله تعالٰي عليه واٰله وسلم جو امتي بڻايو. خوش نصيب آهيو جو رب ڪريم اسان ۽ توهان سڀني کي درگاهه عاليه حسين آباد شريف جي حاضري نصيب ڪئي آهي. شال رب ڪريم دلبر حبيب ڪريم صلي الله تعالي عليه واٰله وسلم جي صدقي اسان ۽ توهان جي زندگي. آخري لمحن تائين درگاهه حسين آباد ۾ حاضري نصيب ٿيندي رهي. هٿ مٿي کڻي آمين چئو. هن گهراڻي جي حاضري معمولي ناهي. سڀ ڪنهن کي نصيب به نه ٿيندي آهي. نصيب به ڀاڳن وارن کي ٿيندي آ. ۽ ڪرم مهرباني به انهن سان ٿيندي آ جنهن جي دل هن حسين آباد سان دل سان لڳل هوندي آهي. هي اسان ۽ توهان جون دليون، اسان ۽ توهان جا ناتا، اسان ۽ توهان جا سلسلا سڀ مرشد هادي ڳنڍي ويو آهي. حقيقت اها آهي ته هي ڳانڍا ٽڙڻ جا ناهن. آئون ته ائين چوندس ته دنيا جي ڪنهن طاقت ڪا طاقت آهي ئي ڪانه جيڪو هي ڪنڊو جيڪو حسيني اسان توهان جي دل ۾ مرشد ڪريم هيئن ڳنڍي ويا آهن ٽڙندو ئي نه انشاء الله تعالي هتي به قبر ۾ به حشر ۾ به سندس جي غلامي ۾ هونداسين. هٿ مٿي کڻي آمين چئو. اسلامي، نوراني تاريخ جي ورقن کي اوهان مطالعو ڪندا ته هي ڏهاڙا حضرت سيدنا خليفة المسلمين امير المومنين حضرت سيدنا عثمان غني ذي النورين رضي الله تعالٰي عنه جي شهادت جا ڏهاڙا آهن. آدم عليه السلام کان وٺي محبوب جي ذات تائين اهو شرف عثمان غني رضي الله تعالٰي عنه کي مليل آ جو ڇندس جي گهر ۾ نبين جي سردار جون ٻه نياڻيون هيون جنهن جو لقب ذوالنورين هيو ۽ محبوب فرمايو ته ڪل نبي رفيق رفيق في الجنه عثمان. جنت ۾ هر نبي سان پنهنجو رفيق گڏ هوندو. دوست گڏ هوندو ۽ مان محبوب جو رفيق حضرت عثمان ذوالنورين هوندا. چئو سبحان الله. آواز نه آيو ڏاڍيان چئو سبحان الله. ايترو ته محبوب ڪريم صلي الله تعالي وسلم محبت ڪندا ها. روايت پڙهي آيت تي چند لفظ عرض ڪندس جيستائين منهنجا هادي تشريف فرما ٿين. آئون به حاضري ڏيڻ آيو آهيان، ڪافي ڏينهن ٿي ويا حاضر نه ٿيس. مديني جي تاجدار صلي الله تعالٰي عليه وسلم هڪ جنازي ۾ آيا. ترمذي شريف ۾ روايت آهي ته حضور جنازي ۾ آيا. جنازي جي مٿان بيهي ڪري پاڻ ڪريم صلي الله تعالٰي عليه وسلم جنازو نه پڙهيو، موٽي پيا. صحابن عرض ڪيو، يا رسول الله! اسان زندگي ۾ ڪڏهن نه ڏٺو آهي جو توهان جنازي ۾ اچو ۽ جنازو نه پڙهو. تڏهن ته ائين فرمائيندا هيؤ ته ڪنهن جو جنازو اچي ته مون کي جلدي ۾ ٻڌائجو ته آئون ان ۾ شريڪ ٿيان. اڄ جنازي تي آيا هو، جنازي جي مٿان بيٺا هو ۽ جنازو ڏسي ڪري اوهان موٽيا هو، جنازو توهان نه ٿا پڙهو، سبب ڇا آهي؟ مديني جي سرڪار صلّي اللّٰه تعالٰي وسلّم فرمايو، ٿئي جيڪو ميت آ، اهو منهنجي عثمان غني سان بغض رکندو آ، مان محمد جنازو نه پڙهندومانس. هي جنازي وارو ڏسو منهنجي حبيب جو علم، هو مري ويو، ان جي زندگي جو حوالو رسول الله ڏين ٿا. هي منهنجي عثمان غني سان بغض رکندو آ، مان مصطفيٰ هن جو جنازو نه پڙهندس، پر الله به هن کي پسند نه ٿو ڪري، معنيٰ الله به هن سان ناراض آ، مان مصطفيٰ عثمان غني جو دشمن جو جنازو نه پڙهندس. ادا عثمان غني رسول الله جي پڦيء جي اولاد مان آهي. پڦيء جي. پڦاٽ جو پٽ آ. عثمان غني رسول الله جي رشتي ۾. اوهان ته اهو ٻڌو هوندو، اوهان جي علم ۾ منهنجو گمان چڱو آ ته نياڻو هو، صرف نياڻو نه هو، حضور جي پڦي جي اولاد هو ۽ پڦاٽ جو پٽ هو، پڦي به اها جيڪي حضرت سهڻي عبدالله سان گڏ ڄائي هئي. انهي پڦيء جي اولاد هو. مولائي ڪائنات علي مرتضيٰ چاچي جي اولاد آ، عثمان غني پڦيء جي اولاد. الله تعالي فرمايو ته لقد رضي الله عن المؤمنين اذ يبايعونك تحت الشجره البته تحقيق مان الله ان تنهنجي غلامن سان راضي آهيان جنهن وڻ جي هيٺان تنهنجي بيعت ڪئي آ. مدينة المنوره ۾ سهڻي نبي، پياري نبي، آقا نبي صلّي الله تعالٰي عليه وسلّم صحابن سان ڪچهري ڪري فرمايو ته صحابو! مون خواب لڌو آ، ننڊ ۾ پيو ڏسان ته مڪي پاڪ ويا آهيون. آواز نٿو اچي. مڪي پاڪ ويا آهيون ۽ صحابه ڪرام عمرو ادا ڪيو آ، ڪن مٿو ڪوڙايو آ، ڪن مٿو ڪترايو آ. صحابن ڪرامن سان رسول الله خواب جو ذڪر ڪيو آ. صحابه جي دل ۾ خوشي پيدا ٿي وئي آ ته سهڻا حبيب تنهنجو خواب سچو آ. هاڻي تاري ڪيو ته مڪي پاڪ عمري جي لاء هليون. حضور تيار ٿيو آ، 1400 اصحابي نبي سان گڏ مڪي پاڪ روانا ٿيا. آواز نٿو اچي. الله الله. صحابه ڪرام حضور صلي الله تعالٰي وسلم جي غلامي ۾ اڄ عمري تي پيا وڃن. ان کي چئبو آ عمره ڪبريٰ، وڏو عمرو. الله الله مديني جو تاجدار صلي الله تعالٰي عليه وسلم مڪي روانا ٿيا آهن، جڏهن مڪي پاڪ جي قريب آيا ته مڪي جي ڪافرن کي خبر پئي آ ته رسول الله اچي ٿو پنهنجي غلامن سان گڏ. انهن وٺي اهو خيال ڪيو ته جنگ ڪندو، جهيڙو ڪندو يا ڪعبة الله اسان کان وٺندو. اها ڳالهه مڪي ۾ مشهور ٿي وئي آ. هنن جنگ جي تياري ڪئي آ. صلح حديبه جي ميدان تي رسول الله صلي الله تعالٰي عليه وسلم صحابه کي فرمايو ته صحابؤ! خيما اتي کوڙيو. صحابه اتي ترسيا آهن. منهنجي حبيب پنهنجي صحابه سان مشورو ڪيو آ ته هاڻي ڪير مڪي پاڪ وڃي ڪافرن کي وڃي ٻڌائي ته اسان جنگ جي لاء نه ٿا اچون، جهاد جي لاء نه ٿا اچون، اسان صرف ڪعبة الله ۾ اچي عمرو ڪري واپس ٿينداسي. نبي جي پيار ڪرڻ وارؤ! ڪن چيو سهڻي عمر کي موڪليو، ابوبڪر کي موڪليو، پر رايو اهو ٿي ويو ته عثمان غني کي موڪليو، ڇو ته عثمان غني جا ڪافرن تي وڏا ٿورا آهن. ويندو انهن کي وڃي چوندو عثمان غني کي رسول الله فرمايو عثمان! توکي مان حڪم ٿو ڪيان ته مڪي ۾ وڃ ڪافرن کي وڃي سمجهاء اسان جهيڙي لاء نه، جهاد لاء نه، جنگ جي لاء نه، اسان ڪعبة الله جو طواف ڪري امن پيغام کڻي عمرو ڪري واپس اينداسين. پر عثمان غني اهي منهنجا ڪمزور غلام جيڪي ڪافرن وٽ قيد هن انهن کي به چئجانء پريشان نه ٿيو عنقريب اهو ڪعبو مان محمد فتح ڪندس. الله الله جو عثمان غني رضي الله تعالٰي عنه ائين نه چيو ته يا رسول الله ڪافر متان مون کي شهيد ڪن پر نبي جا غلام نه تيرو نه تيغو تير پر تڪيا نه ڀالي پر نه خنجر پر پر وسا هي تو اڪ هي چيز ڪالي ڪملي والي پر. سهڻا حڪم ٿئي، عثمان غني روانو ٿي ويو. عثمان غني روانو ٿيو آ، جڏهن مڪي پاڪ ۾ پهتو، ڪافرن سان ملاقات ڪئي، ڪافرن کي حال چيائين ته جنگ جي لاء نه، جهاد جي لاء نه، ويهڻ جي لاء نه، اسان امن جو پيغام کڻي محبوب ايندو، صحابه سان ڪعبه جي الله جي زيارت ڪندو، عمرو ادا ڪري واپس هليو ويندو. توجه ڪجو، اڄ عثمان غني کي ڪافرن چيو، عثمان! تون. وڃڻي ته ڀلي وڃ. ٿورو توجه ڪيو، طريقت جا لفظ به پڙهان. آواز نه ٿو اچي. نه نه آواز نه آيو. طريقت جا لفظ پيو پڙهان، مون ڏي خيال ڪر، مون ڏي، مون ڏي. عثمان غني، تون وڃ ڪعبه سامهون ٿي طواف ڪر. صفا مروه ڪر، عمرو ادا ڪر، تنهنجي محبوب کي موڪل ناهي. عثمان غني فرمايو، ڪافرؤ! جي منهنجو محبوب ڪعبي ۾ نه ايندو ته مان عثمان به ڪعبي ۾ نه ويندس. آواز نه ٿو اچي. معنيٰ جيڪڏهن منهنجو محبوب نه ايندو ته مان به ڪعبي ۾ نه ويندس. فقير هو جتي مرشد هوندو غلام به اتي هوندا. ڳالهايو نه ٿا، آواز نه ٿو اچي. عثمان غني اسان کي طريقت ۽ تصوف ٿو سيکاري ته رسول الله نه ايندو، آئون نه ڪعبي ۾ ويندس، نه عمرو ڪندس، نه صفا مروي تي ويندس. اهو سبق ٿو ملي ته جاڏي رخ مرشد جو آ اوڏي رخ مريد جو هجڻ کپي. نه ٿا ڳالهايو، نه ٿا ڳالهايو. جاڏي رخ مرشد جو هجي، مريد جو ٻيو ڏي هجي. مرشد ائين ڳنهي جيئن چنيء مٿي چٽ. ڀٽائي سائين فرمايو آ ته مرشد ائين ڳنهي جيئن چنيء مٿي چٽ، ٻيا سڀ مٽ، سيوا ڪر هڪ جي. ڀلي الله وارن سان پيار ڪر، محبت ڪر، ناتو ڳنڍ، ها پر فرمايو ته مرشد ائين ڳنهي جيئن چنيء مٿي چٽ، ٻيا سڀ مٽ، سيوا ڪر هڪ جي، دل جو دلبر هڪڙو، گهڻا طعن ڪجن، دل به ڏجي هڪڙي کي، توڙي سوين سڌون ڪن، اهي چلولا چئجن، جيڪي در در لائن دوستي. عثمان غني ٿو فرمائي ته جيستائين محبوب ڪعبي ۾ نه ايندو. نه چيو. جيستائين محبوب ڪعبي ۾ نه ايندا، اوستائين آئون به ڪعبي ۾ نه ايندس. هو عثمان غنيء جو عقيدو امام محمد رضا سائين بيان ڪيو. حاجيو حاجيو آئو شهنشاهه کا روضه ديکو اري ڪعبه تو ديک چڪي هو ڪعبي کا ڪعبه ديکو. عثمان غني کي موٽڻ ۾ دير ٿي عثمان غني کي موٽڻ ۾ دير ٿي. ڪنهن وچ وارن ماڻهن اچي اتي صحابن کي ڪن ۾ چيو ته عثمان غني کي ڪافرن شهيد ڪيو آهي. عثمان غني جي شهادت جو پيغام جن صلح حديبه جي ميدان تي پهتو. نبي جي پيار ڪرڻ وارو اصحابي سڳورا اٿي پيا. ته اوستائين مديني موٽي نه هلڻو آ، جيستائين ڪه عثمان غني جو پلاند نه ڪرڻو آ. اها ڳالهه رسول الله کي وڃي ڪن تي پئي. حضور فرمايو، صحابو! اچو منهنجي بيعت ڪيو. ڪن صحابن عرض ڪيو، يا رسول الله! ڀاڳ عثمان غني جا جو ڪعبي جي زيارت به ڪئي هوندئين، طواف به ڪيو هوندئين. صفا مروه به ڪيو هوندئين، عمرو به ادا ڪيو هوندئين، هيڏي خيال ڪر، عثمان غني هر شيء ڪئي هوندي، منهنجي مصطفيٰ فرمايو، صحابه! مون کان سوا عثمان عمرو نه ڪندو، ڪعبي ۾ نه ويندو. نه ڳالهايو، مريد به آ، صحابي به آ. ڳالهايو ڇو نٿا، ڳالهايو ڇو نٿا، داماد به آ، يعني هو هتي ٿو چوي ته مان طواف نه ڪندم، هتي محبوب ٿا فرمائن ته جي مان نه ويندس ته منهنجو عثمان به نه ويندو، ڇو ته پير ڪامل کي به نبي کي به پنهنجي غلامن جي خبر هوندي آ، پر سهڻي نبي جي صدقي مريدن کي مرشد کي به مريدن جي خبر هوندي آ ته مريد هي ڪهڙا سچا مريد هن، ڪوڙا مريد هن، هن جي ڪهڙي دل اسان سان آهي، ڪهڙي ناهي، پر اسان جو هادي ته چئي ويو جهڙا هن سي منهنجا آهن. لا اله الا الله محمد رسول الله. آئون ڪلمو ٿو پڙهي ڳالهه ڪيان ته جڏهن درگاهه شريف حسين آباد ۾ پڙهندا هئاسي ۽ قبلا سائين جي تسبيح پاڪ ۾ حضور ۾ هوندا هئاسي، رات جو تهجد جي ٽيم ۾ پاڻ فرمائيندا ها وضو ڪرڻ کان پوء ته توهان ٻاهر هلو. پاڻ جيڏي مهل تهجد نماز پڙهندا ها، فقيرو، آئون هي سڀئي عيني شاهد آهيان، منهنجا مرشد ڪريم جڏهن هٿ مٿي کڻندا ها، اڌ ڪلاڪ، ڪلاڪ هٿ مٿي کڻندا ها، دعا ته وڏي لنبي چوڙي هوندي هئي، پر اهي لفظ به فرمائيندا ها ته منهنجا رب، هي ڪهڙا به سي منهنجي ڪڍ لڳا ٿي. لفظن جي وڏي معنيٰ آهي، لفظن جي وڏي معنيٰ آهي، جيڪڏهن گهرائي ۾ وڃو ته منهنجا هادي فرمائيندا ها ته منهنجا رب، اري منهنجو محبوب ٿو چوي، پر پٽ ڪنهن جي ڀاء لاء دعا گهري، اهو نيڪ آ يا بد آ يا گنهگار آ، دعا گهري ان جي رب قبول ڪندو. اري جنهن جي لاء هادي مرشد ڪامل دعا گهري ۽ لفظ ڇا چوندا ها ته ڪهڙا به هن، ڪهڙا به هن منهنجي ڪڍ لڳا آهن، ڪهڙا به هن منهنجي ڪڍ لڳا آهن، انهن جي پارت اٿو. فقيرو، ذهن ۾ رکو، هي جيڪي اسان توسان مهرباني آ، اسان توهان کي عزتون به ملن، اسان توهان کي ماڻهو وڏي شان ۽ شوڪت سان عزتون ٿا بخشن، خدا اسان توهان کي قلب جو سڪون عطا ڪيو آ، خدا اسان توهان کي هميشه خوش رکيو آ، رب جو قسم آ، اها نه تنهنجي محنت آ، نه منهنجي محنت آ، نه تنهنجا سجدا، نه منهنجا سجدا، اها دعا آهي ته قمبر واري سهڻي هادي جي دعا آهي. اها قبول ٿي وئي آ. نه ٿا ڳالهايو، نه ٿا ڳالهايو. اها قبول ٿي وئي آ. نشاني ڪهڙي؟ توهان کان ٿو پڇان. جمعو ويجهو ايندو آ ته تڙپ ٿيندي اٿو نه؟ ڳالهايو ڇو نه ٿا؟ جمعو ويجهو ٿيندو آ ته تڙپ ٿيندي اٿو نه ته وڃو وڃي زيارت ڪيو. ڪي ته چوندا هوندا سائين ته روضي پاڪ ۾ آ. مان رب جو قسم ٿو کڻي چوان ته روضي پاڪ ۾ جيڪو به عقيدي سان دعا گهرندو آ ڪم ٿي ويندو آ. هن سال رمضان مبارڪ ۾، هي رمضان گذريو نه، رمضان مبارڪ جي تيرهين جي رات، رات جو ٻارهين بجي آئون روضي پاڪ جي اندر آيس، رات جو، اڪثر ڪري رات جو حاضري لڳندي آ منهنجي، رات جو ٻارهين بجي آيس، چاٻي روضي جي وٺي اندرون کڙڪي ڏئي، مرشدن ڪريمن جي مزار جي قدمن شريفن مان ويٺس، جيڪڏهن سڀاڻي ڪو ملو فتويٰ ڏي ته مان ڏي موڪلجانء. آئون ويٺس مزار جي قدمن شريفن ۾، عرض ڪيومانس، قبلا عمري تي وڃڻ جي تياري ٿو ڪيان، عمري تي موڪليو ۽ پاڻ مهرباني فرمايو ۽ ڪرم ٿئي منهنجي مٿان، مهرباني ٿئي. مان هڪڙو ڪم عقل ماڻهو، منهنجي مرشد مولوين ۾ شمار ڪيو آهي. اي ڪم عقل ماڻهو، مان کان لفظ نڪري ويا، رب جو قسم منبر تي ٿو چوان، قبلا ائين پيو چوان، قبلا آئون ته نٿو ڏسان، توهان ڏسو ٿا، مخدوم محمد هاشم ٺٽوي سائين لکيو آ ته قبر تي پکي ويهندو آ ته قبر واري کي، عام قبر واري کي خبر پوندي آ ته اهو پکي نر آ يا مادي آ، تون ته ڪامل آن، تون ته ڪاملن جو سردار آن، خدا توکي غوث بڻايو آ، تون مون کي ڏسين ٿو، مان ته انڌو آهيان نٿو ڏسان، مهرباني فرما، رب جو قسم ٿو کڻان. ۽ ائين به چيم ته قبلا متان ماڻهو مون کي ميار ڏين ته سائين مرشد ڪريم ظاهري ۾ هوندا هي ته هر سال عمري تي ويندي هين، هيل ناهي، متان چوي ڪو مرشد ڇڏي ڏنوئي ڇا؟ اي ڇڏڻ وارو ته آهي ئي نه، اي ڇڏڻ وارو ته ڪونهي، رب جو قسم ٿو کڻان، منبر رسول آ، آئون روضي تان دعا گهري سڌو پنهنجي مسجد شريف ۾ ويس، سحري جو ٽيم ٿيو، سحري ڪيم، سحري جي ٽيم هڪڙي دوست مون کي فون ڪئي، فون ڪري مون کي چيائين مون کي ختمي جي تاريخ. کپي ختمي جي، ختمي جي تاريخ کپي. مان چيو ڏنيمانس، مان چيو فلاڻي تاريخ. اتي تاريخ ڏئي مون کي ٿو چوي ته مولوي صاحب ٻڌان ٿو ته عمري تي ٿو وڃين. مان چيو سنبريا پيا آهون، يار جي ڇڪ ٿي ته هليا وينداسين، نه ته پاڻ تنهنجي حاضري ڏينداسين، نه ته مولوي کوڙ هن موڪلي ڇڏيندومان. هاڻي ان سان ڳالهه ڪري مان پوري ڪئي. مون کي چيائين عمري جا پئسا گهڻا گڏ ڪيا ٿي؟ مان چيو 50 رپيا گيدي ۾ آ، اهو طالبن کي ڏيندس، گيدي ۾ ڪجهه ڪونهي، گڏ زندگي ۾ ڪونه ڪيو آ. مون کي چيائين ته قبلا هاڻي هيئن ڪر ته پاسيون واسطه به ڪر ته آئون توکي عمري تي ٿو موڪليان. مون دوست جيڪي رات جو مون سان گڏ آهن، انهن کي چيم دعا قبول ٿي وئي، پير جي نظر پهچي وئي، پير جو ڪرم پهچي ويو، خدا ٿو ڄاڻي. آئون پاسيون ان کي موڪليون فجر نماز کان بعد موڪليم، شام جو فون ٿو ڪري ته سائين سترهين رمضان تي فلائيٽ ٿئي ٿي. عقيدي جو مسئلو. ايمان مضبوط رک انشاء الله منهنجي هادي رهنما جي روضي پاڪ تي ايندين دعا گهرندين رد نه ٿيندئي ڳالهاء ٿورو ڳالهاء جنهن سان مهرباني ٿي آ اهو سبحان الله چوي اهو سبحان الله چوي جنهن سان ڪرم آ اهو سبحان الله چوي اڙي وصال کان پوء ڪن کي خوابن ۾ ٿا زيارتون ڪرائن ڪنهن کي ٿا اچي چون ته هي ڪم ڪر ڪنهن کي ٿا هي ڏس ڏين ڪنهن کي ٿا هي ڏس ڏين معنيٰ روزي مان پاڻ به تبليغ ٿا ويٺا ڪن. الله الله محبوبن فرمايو. مرشد ڪامل هوندو آ مريد ڪامل هوندا آهن. مديني جي سائين. نبين جو سردار آ فرمائين صاحب مون کان سوا مون کان سوا عثمان غني عمرو نه ڪندو معنيٰ مون کي مون کان سوا ويندو ئي نه. الله الله حضور فرمايو اچو منهنجي بيعت ڪيو صحابه ڪرام بيعت ڪئي هيئن بيعت ٿي صحابه ڪرام اچي بيعت ڪئي اقرار جي بيعت هئي ته جيئن مان فرمائيندس ائين ڪندؤ، جي جنگ آ ته جنگ آ، جي صلح آ ته صلح آ، جيئن مان فرمائيندس ائين ڪندؤ. اصحابن سڳورن ته هونئن به ايمان آڻي ڇڏيو هو ۽ چوندا ها ته محبوب جي زبان مان جيڪو لفظ نڪري اسان آمنا صدقنا ڪنداسي، نبي جي پيار ڪرڻ وارؤ، مصطفيٰ جي محبت. هاڻي جڏهن صحابه ڪرام بيعت ڪئي، هيڏي مون ڏي ڏسو، صحابه ڪرام بيعت ڪئي نه، هاڻي بيعت صحابه جي پوري ٿي ته رسول الله هيڏي ڏسو، رسول الله ڇا ڪيو؟ هي کٻو هٿ رسول مٿي کنيو، حضور مٿي کڻي فرمايو ته صحابؤ! جي آقا! هي هٿ عثمان غني جو آهي. حضور حضور هيئن چيو، هي هٿ، کٻو کڻي فرمايو، هي هٿ عثمان غني جو آهي. هيئن هٿ مٿي ڪري رسول الله هيئن سڄي هٿ جي مٿان هٿ ملائي فرمايو، صحابؤ! جيئن توهان بيعت ڪئي آهي نه، ائين عثمان غني به بيعت ڪري ٿو. ڏاڍيان نٿا ڳالهايو. هٿ مٿي کڻي سبحان الله آواز نه آيو. ان الذين يبايعونك انما يبايعون الله محبوب جنهن تنهنجي بيعت ڪئي آ يا تنهنجي بيعت ناهي الله جي بيعت آهي. آواز نه آيو. ان الذين يبايعونك انما يبايعون الله او جيڪي تو صحابه کي بيعت ڪئي آ اها تنهنجي بيعت ناهي مان الله جي بيعت آهي. والنجم اذا هوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوا ان هو الا وحي يوحي حبيب تنهنجو فرمان نه مان رب جو فرمان آ. قل ان ڪنتم تحبون الله فاتبعوني تنهنجي محبت ناهي مان رب جي محبت آ ومن يطع الله ورسوله جيڪو تنهنجي هدايت ڪندو آ اها منهنجي هدايت آ الله الله محبوب تنهنجي بيعت منهنجي بيعت يد الله فوق ايديهم جيڪو مٿان هٿ رکيو ٿي اهو تنهنجو هٿ ناهي منهنجو هٿ آ تنهنجي بيعت منهنجي بيعت تنهنجو فرمان منهنجو فرمان تنهنجي تابعداري منهنجي تابعداري تنهنجو فرمان منهنجو فرمان تنهنجو هٿ منهنجو هٿ اي مصطفيٰ تون خدا ناهين خدا جي ڪرم کان جدا ناهين. احد احمد پاڻ ۾. مڃيندو آهيان ڀٽائي سائين کي. احد احمد پاڻ ۾. وچان ميم فرق، آگي مستغرق عالم انحصرار ۾. جهان منجهيو پيو آ ته ڇا ڪيان. حضور صحابه سان بيعت ڪئي. هيڏي ڏسو، هيڏي ڏسو. قرآن ٿو چئي ته يد الله فوق ايديهم جيڪو مٿيون هٿ آ اهو مان الله جو هٿ آ. رسول ٿو چئي هي کٻو هٿ آ اهو عثمان غني جو هٿ آ. آواز ڏي آواز سبحان الله جو اچڻ کپي. هٿ مٿي کڻي سبحان الله چئو. ڪيڏا پيارا لفظ آهن. حضور فرمائن ٿا هي سڄو هٿ جا رب ٿو چئي يد الله فوق ايديهم اهو منهنجو هٿ آ اهو مان الله جو هٿ آ. حضور ٿو چئي هي کٻو هٿ عثمان غني جو آ. ها ڇا ٿو سبق ملي؟ رب ٿو چئي مان محبوب کان جدا ناهيان. محبوب ٿو چئي مان غني سهڻي کان جدا ناهيان. آواز نه ٿو اچي هٿ مٿي کڻي سبحان الله چئو جدا ناهيان. هاڻي نبي جي پيار ڪرڻ وارو هوڏو ڪافرن جو وفد آيو ڪافرن جو وفد آيو حضور صلي الله عليه وسلم کي عرض ڪيو هن سال توهان موٽي وڃو ايندڙ سال توهان ڀلي اچجو عمرو اچي ڪجو اسان سان صلح نامو ڪيو فرمايو ڇا جا شرط صلح نامي تي چي شرط اهي آهن صلح نامي جا ته ايندڙ سال تائين اسان جو ڪافر توهان ڏي ايندو، اوهان موٽائي ڏيندا، اسان جو ماڻهو توهان ڏي ايندو، اوهان واپس ڪندا، توهان جو جيڪڏهن ڪو صحابي اسان ڏي اچي، اسان جو ٿيندو، اسان واپس نه ڪنداسين ۽ ايندڙ سال تائين ڪجهه به توهان نه ڪندو، نه اسين ڪنداسين. اهو صلح نامي تي اتفاق راء ٿي ويو. هاڻي حضور فرمايو، اين علي، علي ڪٿي آهي؟ ڏاڍا يا علي. آواز لاء هٿ مٿي کڻي چئو يا علي. کلي چئو يا علي. اسان جا ٻيا ڀائر هنن ڏهاڙن ۾ خم غدير جي واقعي تي نظر مدر ڪندا آهن ۽ ڪو شڪ ناهي اسان جو علي سان پيار آ، علي اسان جو مرشد آ. نه ٿا ڳالهايو علي اسان جو هٿ مٿي کڻي چئو علي اسان جو کلي چئو علي اسان جو مرشد آ. ۽ اهو واقعو اصل ڪيئن آ؟ علي سائين يمن ويا ها يمن حضور گورنر ڪري يمن موڪليو آخري حجة الوداع ۾ رسول الله صلي الله عليه وسلم حج تي اچن پيا حضور صلي الله عليه وسلم حج تي اچن پيا علي سائين يمن مان آيو جيڏي مهل مڪي پاڪ ۾ مليا يمن جي ماڻهن رسول الله کي شڪايتون ڪيون حضرت علي المرتضيٰ شير خدا جو حضور انهن کي ڪو به جواب نه ڏنو شڪايتون ڪيون علي سائين جي باري ۾ پر حضور جواب نه شڪايتون ڇا جون هيون معنيٰ علي سائين شريعت ۾ سختي ڪئي. نعري تڪبير نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري حيدري. الله الله الله. نعري تڪبير. الله اڪبر اڪبر. نعري رسالت. يا رسول الله. نعري تحقيق. حق چا. نعري حيدري. ذڪر ڪري چئو الله. پير طريقت رهبر شريعت حضرت قبله بابا ثاني مرشد ڪريم تشريف فرمائن اسٽيج تي حضرت قبله سائين صاحبزاده علامه سيد ثناء الله شاهه بادشاهه اهي به تشريف فرمائن اسٽيج تي عزيز دوستو اوهان زيارت ڪري رهيا آهيو اوهان کي مبارڪون هجن زيارت جون ديدار جون الله گهور مرشد تنهنجي سلامن تان ٻچا ٻار گهور سبحان الله سبحان الله سبحان الله. ويو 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 فقير وي فقير ويو با ويو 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 ابا ويو ابا ويو ابا ويو ابا ويو ابا ويو. الله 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 الله. ڇا حڪم آ؟ ڇا حڪم آ؟ جي الله الله الله. عزيز دوستو حڪم آهي سڀ ويهي رهو ويهي رهو سڀئي ويهي رهو ويهي رهو سڀئي رهو سڀئي رهو سڀئي رهو. الله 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 سڀ ويهي رهو ويهي رهو ويهي رهو ويهي رهو. او پيو اچي پيو پيو سان پيو سان پيو سان پيو سان پيو سان. الله الله عزيز دوستو حڪم آهي مرشدن ڪريمن جو هڪ نعت جو ان کان پوء انشاء الله تعالي حاجي ابا ان کان پوء قبله و ڪعبه صاحبزاده علامه قاري سيد ثناء الله شاھ بادشاھ جن جو نوراني خطاب ٿيندو انشاء الله تعالي روح کي راحت ٿي ايندي ۽ دل منور ٿي پوندي، دل ٺري پوندي، جيڪڏهن دل ٺري ته ٻيڙي به تري پوندي. هر جمعي تي حضرت قبله سائين صاحبزاده شير حسينيت قبله سيد ثناء الله شاھ بادشاھ سائين نصر الله شاھ بادشاھ جن خطاب ڪرڻ فرمائيندا آهن. هن جمعي تي طبيعت الحمدلله صحيح اٿن. بابا سائين فرمائن ٿا طبيعت صحيح آهي ٿورو ٻاهر ڪنهن ڪم سبب ويا آهن. اوهان کي اها دلجاء هجي. کڙي چيائين وڃ مڙي، نه مان کڻندس کڙي چيائين وڃ مڙي، نه مان کڻندس کڙي چيائين وڃ مڙي، نه مان کڻندس کڙي. ڀلي رت سان ڇڏين سارو جسم رنگي، سچي ياري ڏسو. سچي ياري ڏسو، وفاداري ڏسو، سچي ياري ڏسو، وفاداري ڏسو، ابوبڪر کي نانگ پيو جڏهن ڏنگي، چيائين وڃ مڙي، نه مان کڻندس کڙي، ڀلي رت سان ڇڏين سارو جسم رنگي. سچي ياري ڏسو، وفاداري ڏسو. ڪري پير پاسي ڪيئن غلطي ڪبي. ستل منهنجي هنج ۾ آ سهڻو نبي. ڪري پير پاسي ڪيئن غلطي ڪبي. ستل منهنجي هنج ۾ آ سهڻو نبي. ستل منهنجي هنج ۾ آ سهڻو نبي. نه ٿيندس دور مان آهيان مجبور مان. نه ٿيندس دور مان آهيان مجبور مان. انهي محبوبا دل کي ڇڏيو ونگي. سچي ياري ڏسو، وفاداري ڏسو، سچي ياري ڏسو، وفاداري ڏسو، ابوبڪر کي نانگ پيو جڏهن ڏنگي، چيائين وڃ مڙي، نه مان کڻندس کڙي، چيائين وڃ مڙي، نه مان کڻندس کڙي، نه مان کڻندس کڙي، ڀلي رت سان ڇڏين سارو جسم رنگي، سچي ياري ڏسو، وفاداري ڏسو، سچي ياري ڏسو. انهيء ڳالهه جي اڄ ٿي عبرت وٺي، سڄڻ به هجي ۽ سور هجي ڪٺي. انهيء ڳالهه جي اڄ ٿي عبرت وٺي، سڄڻ به هجن ۽ سور هجي ڪٺي. سڄڻ به هجن ۽ سور هجي ڪٺي. خدا جو نور آ، حبيب حضور آ، خدا جو نور آ، حبيب حضور آ، خدا جو نور آ، حبيب حضور آ، پرين جنهن پيا. ياري ڏسو، وفاداري ڏسو، سچي ياري ڏسو، وفاداري ڏسو. ابوبڪر کي نانگ پيو جڏهن ڏنگي، چيائين وڃ مڙي نه مان کڻندس کڙي، چيائين وڃ مڙي نه مان کڻندس کڙي، ڀلي رت سان ڇڏي سارو جسم رڱي، سچي ياري ڏسو، وفاداري ڏسو، سچي ياري ڏسو. ڪيو نانگ عرض ته قبلا غار ۾، اوهان جي هيس مان انتظار ۾. ڪيو عرض نانگ ته قبلا غار ۾، اوهان جي هيس مان انتظار ۾. اوهان جي هيس مان انتظار ۾. تنهنجي ديدار لئه. اڄوڪي وار لئه تنهنجي ديدار لئه اڄوڪي وار لئه اتي ويٺو هان ڪئين سال ويا لنگهي سچي ياري ڏسو وفاداري ڏسو سچي ياري ڏسو وفاداري ڏسو ابوبڪر کي نانگ پيو جڏهن ڏنگي، چيائين وڃ مڙي نه مان کڻندس کڙي، چيائين وڃ مڙي نه مان کڻندس کڙي، ڀلي رت سان ڇڏي سارو جسم رڱي، سچي ياري ڏسا وفاداري ڏسا. مولا منهنجي هر هڪ معاف خطا ڪري، ابوبڪر وارو عشق عطا ڪري. سڀ آمين چئو، سڀ آمين چئو. مولا منهنجي هر هڪ معاف خطا ڪري، ابوبڪر وارو عشق عطا ڪري، ابوبڪر وارو عشق عطا ڪري، ابوبڪر وارو عشق عطا ڪري. خدا کان هر گهڙي غزل نعتون پڙهي، خدا کان هر گهڙي غزل نعتون پڙهي، اها مکڻو فقير، اها مکڻو فقير مهر دعا منگي، سچي ياري ڏسو، وفاداري ڏسو، سچا ياري ڏسو، وفاداري ڏسو. عزيز دوستو! اسان حسينين جو ايمان آ ته اسان جو مرشد اڄ به ويٺو آ. ڏوهي اٿو قرآن جي. اها ڳالهه صحيح يا غلط؟ صحيح آ. رات رات منهنجي نياڻي کي ايڏي تڪليف هئي جو مان هيئن قمبر ڏي منهن ڪري روئي ڏنو. سائين هيڏي تڪليف آ برداشت مان کان نٿي ٿئي ته خدا جو قسم ٿو کڻي چوان ته پنجن منٽن گذرڻ کان بعد ۾ منهنجي نياڻي کي آرام اچي ويو. او هيڏانهن نظر پهتي هيڏانهن نظر پهتي ثابت ٿيو ته اسان جو مرشد زنده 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 آهي زنده آهي ته اچو سڀ گڏجي سڀ گڏجي اهو ترانو پڙهنداسين جيڪو پڙهندا هئاسين ڪهڙو او جيئي واه واه جيئي. ائين نه ائين نه ائين نه پنهنجا ٻئي هٿ مٿي ڪري جهومي جهومي چئو. جيئي واه واه جيئي جيئي چئو چئو جيئي جيئي واه واه جيئي مرشد پيارو جيئي جيئي واه واه مرشد پيارو جيئي. سڀ گڏجي چئو سهڻو سيد. بلند آواز سان سڀ گڏجي. گڏجي چئو سهڻو سيد. سڀ گڏجي چئو سهڻو سيد قمبر وارو جيئي جيئي وه وه جيئي جيئي وه وه جيئي چئو جيئي وه وه جيئي جيئي وه وه جيئي. جيڪي دوست جيڪي دوست جهومندا آهن هر جمعي تي اهي ئي اٿي بيهي جهومن چون ته جيئي وه وه جيئي جيئي وه وه جيئي چئو چئو جيئي جيئي وه وه جيئي مرشد پيارو جيئي سڀ گڏجي چئو سهڻو سيد قمبر وارو جيئي جيئي وه وه جيئي جيئي وه وه جيئي وه وه. ڀاڏ ڀلن تي ٿو ڀالي جو. سائين ڀال ڀلن تي ٿو ڀالي جو. منهنجي حسينڙا جي نالي جو وڌنارو جيئي جيئي وه وه جيئي وه وه جيئي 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 وه وه جيئي جيئي وه وه جيئي مرشد پيارو جيئي سڀ گڏجي چئون سهڻو سيد قمبر وارو صدقو ٿيان صاحبزادن تان. بلند آواز سان سبحان الله چئو سبحان الله بلند آواز سان. سائين صدقو ٿيان صاحبزادن تان سهڻن سڀني شهزادن سان سوڀارو جيئي جيئي وه وه جيئي جيئي وه وه جيئي جيئي وه وه جيئي مرشد پيارو جيئي سڀ گڏجي چئون سهڻو سيد قمبر وارو جيئي جيئي وه وه جيئي جيئي وه وه جيئي. سيد جو ٿئي صبر ئي ڪافي. سيد جو ٿئي صبر ئي ڪافي. وڃڙي منافقا توکي آ معافي. ڏيڻ وارو جيئي جيئي بابا جيئي جيئي بابا جيئي. مرشد پيارو جيئي جيئي بابا جيئي جيئي بابا جيئي. پل پل ساٿي شام سحر جو. پل پل ساٿي شام سحر جو. مرشد هادي مکڻي مهر جو. شل يارو جيئي جيئي بابا جيئي جيئي بابا جيئي. آخر ۾ پنهنجا ميت را مٿي ڪري سڀ جهومي جهومي چئو. جيئي بابا جيئي بابا جيئي چئو جيئي بابا جيئي جيئي بابا جيئي مرشد پيارو جيئي سڀ گڏجي چئو سهڻو سيد قمبر وارو جيئي جيئي بابا جيئي. نعرہ تڪبير نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری مرشد حسین رہبر حسین۔ ست جولاء عظمت مصطفيٰ و شان اهل بيت ڪانفرنس ست جولاء 30 ذوالحج بروز آچر سومر جي رات ڪراچي پپري ڳوٺ ڪراچي چئو سبحان الله. 7 جولاء 30 ذوالحج بروز آچر سومر جي رات ڪراچي پپري ڳوٺ گلشن حدي جي سامهون آ پپري ڳوٺ اتي منهنجي مرشدن ڪريمن جي جي بابا. نماز عصر کان شروع آ جي عصر نماز کان شروع آ عشاء نماز تائين چئو سبحان الله آواز نه آيو عصر نماز کان عشاء نماز تائين معنيٰ آچر جي شام جو پروگرام ٿيندو عشاء نماز تائين توهان سڀني دوستن کي دعوت آ ڪراچي پپري ڳوٺ گلشن حدي جي سامهون پپري ڳوٺ آ اتي عظمت مصطفيٰ شان اهل بيت ڪانفرنس آ جنهن ۾ زير صدارت جانشين غوث زمان مرشد ڪريم سخي بابا سائين دامت برڪات العالي خصوصي خطاب شعر حسينيت ڏاڍيان سبحان الله چئو شعر حسينيت حضرت علامه صاحبزاده سيد نصر الله شاھ بادشاھ ۽ خصوصي خطاب حضرت قبله مظهر جمال مرشد علامه سائين ثناء الله شاھ بادشاھ جو خطاب ٿيندو توهان سڀني دوستن کي ياد هجي ۽ هاڻي خطاب لاء عرض ڪندس سبحان الله چئو ته پوء چوان نه نه آواز نه آيو ڏاڍيان چئو حضرت.